yalnız inşallah. Bir başka birine canlar yok, canlar da yalnız inşallah. Ben yerimle şimdi ya imam bir zaman dedi, kaçıdasa yeriz. Dikene helal olsun inşallah. Allahümme salli ala Muhammed ve ali Muhammed. Bismillahirrahmanirrahim. Nerede duayı cümleyi ispir, gel meyre katıda desti ya imam zaman. اللهم إنا نرغب إليك في دولة كريمة وتعز بها الإسلام وأهله. يدعو يا رب قصيدات إن شاء الله ليك من يتلقى. لبيك يا مهدي. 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 لب لب سب كي دعاء يا مهدي. غورون كي دعاء يا مهدي. اللهم عرفنا رسولك فإنك إن لم تعرفنا رسولك لم أعرف نبيك. اللهم عرفنا نبيك فإنك إن على دينك. أعوذ بالله من الشيطان الرجيم. ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة ونجعلهم الوارثين ونمكن لهم في الأرض مؤمنين مؤمنات بالخصوص حجة الإسلام المسلمين عالم بشرية وإنسانية مخلوق أفضل وأكرم فريس الله تعالى انتخاب سنة دين كذلك بدين في اللتي محدثة درسين وجود في ذلك يوم في أمر الإسلام مبحث ذلك بس دين الإسلام اللتي محدثة پیامبر اسلامی بعثت بین ستائیس رجبا کی عالم حسین رام پیامبر اسلامی آخرین سفر حج کی دوران غدیر زیر سرزمین بینو علت مبتلی اسلام اسلام فقط پشکن تو وجود یوسف کی اعلان کو من کنت مولا فاضا علی مولا زربرا اليوم يئس الذين كفروا دي جغل تمام كفار كنا ما معيوستم جاء خيال بات انك ديني كي خداس انتخاب انتنا تخلو خداس عالم بشريت بر انتخاب اس بدين في دين الاسلام بدين الاسلام بو پیامبر اخلاقنا عاداتنا سعي صدرنا علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرق طريقة جهاني سم دشمنان خدا لتو کنٹرول با مین کوئی کنٹرول نہ با ارچانا اور ایک سفر سے قبول کا سدول پیغمبری جی دین پر قبول کا سدول تا پیغمبر اللہ اولاد امید پر اتھت سے نہ امید مار یسکی پیغمبر اللہ خود میں اتھت پر نہیں حکومت سے اسلام فنمتو علیکم نحمد و رضیت لکم الاسلام مدینہ لذا دی اسلام کو حاکم جہانی چاہتے سکے سقیفہ وجود ہے اور دی خلاف پر مانع کنالس لذا جو من ایری زود زود نماز زبت نماز زکن چخصن سقیفی و پیغمبر رحلت الجبنا دی شر بی نماز زکن شبار چون و نماز دبالای صبح سمیوس دی صبح سمیوس دی انتظار من ایر بسور و زود زال من ایرس تصنیف لپاد و تصنیف جرد بسن زود کو صبح صبح کو من ایرس سلوات تا مدنن ایرس نپس زمان درین بیانگر سنالا ننے ایل کنن پہ چھنسا کنن تمام زبزا ننی مزا نسلوات نا درود نا تکبیر ترسے تار مکن سلوات کان سکو نماز آیاد میں سکو ننے ایلی دی نماؤ ولایت نماؤ غدیر ان غص دو سوست مین و دو سوستی انتظار ننے رہے ننے رہا منتظر کرچیں لذا ننے رہے انتظار میں چھو دو سوست مین دی لذا علیت محدثة بحسن پیغمبر علیہ السلام قیلتو امیر المؤمنین ولایت کو اما دی ولایت کو دی بحسن کو جہانی چاہت پہ علیت کو حد مرز میں تپرچم بلا
de parçam pela base, com colonci carro sigue, de parçam por pura chani. Do khas gopchi khas ferkati khas daranti ki khas kalam ti ke men. Lizat ki parçam tuma ne khinse, ya mane ashe se khinse, ya mane ere nasum shu se khinse, bahar ki parçam pa azim parçam. Amo di parçam po parçam ne vilayat po, bahar غدیر جبر کا نرم سپا ہر انسان نالائے لکتو کو ہر انسان نالائے لکتو کو انسان نالائے لکتو کو انسان نالائے لکتو کو انسان نالائے لکتو کو پیدار کن شعیت تازہ سن شعیت رہنگی شعیت بلند سن طاقت سن پھل پاری اما نا اہلی لکتو کو پیدار کن شعیت حقیقت باز ہم زود کا چلیں گے مزاد اللہ باز ہم تک دیئے لوگ انہیں یہ اس پر نکا بات دوں دیکھر چم کو بس چلیں گے سچے ایک لوگ دیکھر بس بہترین ہوا چیسا نہ میرا ہے اس دیکھر بس کی جملہ لگ کہ پرچم کو ایک زمانے لوگ شہنشاہ ایران لکھو بس یہ میں یہی تھے زمانے تمہیں نہیں دیکھا شاہ ایران اس شیطان پرست بن ہمو ہنسوں سے دنیا مناسے کن استعمالیں خوری مفادیں کیوں میں تمہیں نے دی پرچم پر سیف